iyo ubad walaalaba leh ciidankan meel hindeegaanada hartiyeed laakiin waxaan leenahay deegaanada ay leeyihiin belweynta habar xabuusho iyo kuwa aabana la dhalan safaati nimba ay war sanadka dambeyn soo xashi doonaay ragay naga celiya hayna aniga lahayn u kalifinay inaan idhaahdo war sanadka dambeyn doorashada gali doonaay inagu celiya كداي محل الحدود ده إلالية إن بتقليد إلالية وده نولان شاي إلالية وده نولان أو وده تشوغنو أو وده فردنو أن قناع سيجي فرانو إن إذن كرا نولشي نتاسي كوچرتا درجة دي نتاسي كوچرتا قيمه نتاسي كوچرتا على عدنا أنفعي ما يصو إنا مدعلي العقدة هنا بيحنا هيدي كتشوكستو lacagta ina biixina idin ka joogsato isaaq barina wuxuu amar ku qabaa shayga quraata aan amar ku bixinayo waxa weeye inay difaacdaan dhulkooda iyo ciidooda hadii la soo doonto amar baa taa ku qabta ninka yiraahdo miyaan istifaaca aqal wa daqan wa nacs dafac nafsak hantidaada iyo maalkaaga iyo hantidaadaba hadii lagu soo doonto difaac laba talaabana ha qaadin xaaraan weeye ilaahay raalli kama naha ilaahay raalli kama aha qofkii dulmi galaana waa jaba difaac naftaada ha tallaabi ha doonan deegaan qabiil kale leeyahay soomaali nebi maxamed cidda doontaba ha noqotee ha tallaabin ha doonanin ha ku gardaroonin laakiin naftaadeena difaacda waa waajib isaaq baray oo dhan inay deegaanadooda cardigooda sharaftooda iyo karaamadooda iyo noloshoodaba inay difaacdaan waa waajib نبت قليدنا إنه علم كعد لتاقنا دان يضنا وواجب وضروري لكن دفع نفسك وأمر ودستوري وقضب وديني وكتابك إلهي حديث دي كتر تاقف كي ديغان كي سلقو صدون تي ساق بريا مفردي كروينو يستفع أوتوماتيكلي لكن نبت وشيق عليا نبت وشيق عليا نبت وشيق عليا نكي كل ريضا هبرج على ولا الملحة isagu walaal siwaaqroona iyo walaal maxamuud salaabaana oo ciise maxamuud walaal la noqday cumar maxamuud walaal la noqday oo ka ciise salaane walaal la noqday oo ka soo kalahne walaal la noqday oo laylkasiya ku kasiya gondhobaniya gondhondhodo walaal la noqday ee jibirjaan iyo jinoo dhan xadka isugu keenay ee walaal batayo habar jiclo xabad baa la joogta bari xabadaasina ku filan حبتها سوا حاس بس كفوق سنة إسا هذا ما غلسا هو رجع له هذا دجال كدارات كدكتان نيسا سوا رجنا هذا دجال كصومالي كدكتان نيسا سوا رجنا صومالي النبي محمد يساق بين نقطة كوش يساق بين رعدة كونفورك البيت بعد ديار الله جالس أقوله ألا هي شرير بعد ربط كتير شيء سهوب كريدة يسي هوية للسعودية قرب اسكب حصادات ديار الله مال كل اللي تجي عيدا كي هالكل اللي جسر رجع وحي هاي نحوق دلك الصوماليات السديد يا طبعا كجبل الصومالي كين إن جد أي مركز دجال قبيلات كوب يسقاشن كيبين كل صار كلا علف قادنا يه دجال قبيلات إن جد أي إن جد أي دجال قبيلات إن جد أي إن عم في عماي دجال قبيلات إن عم في عمايو تعلم محمد سياد بره وقاعد نسيت هو لما هو بوديبة أنا دين ورمو هذا ما غلا يسان هل كهرتير هو بوسول ديبة xoogi dalka Soomaaliyeedna wuxuu isugu keenay gobolada Waqooyi Galbeed. South Africa-ga ma aadna waa dal badan. Dadkana saaka daawanaysan intaanay soo kala calaf qaadeen. Ninna cardigiisa, karaamadiisa iyo ciidiisa ninkii u baayo u been baad naftaada u sheegto. Deegaanadiina ninka u baayo inaad qasab aan ku soo haysanayaan waa riyoonaya. Ma intaas aan in loo tafsiirayaa. war ma intaas aan loo tafsiiraya dagaal qabiileedku waa qodob dhidar xabaala qadaana qodob uga dhaadhaca nabaduna waa qaali dhul bahanto hadaan maqlaysa nabadu waa qaali dhul bahanto walaaluhu way isqab qabsadaa ama jartan iyo dhul bahanta tiisa kala dhaxmartayn oo ogeyn walaaluhu way sareeriyadaan laakiin haday xabadu dhacdo hamoodin in liibaan aanu tuutowso xidhanaynin dhuladka suula madaw hamoodin hooyo suula madawi inaanay hurdo seexanaynin inay dul seexato qorniga dusheeda geeleeda iyo caanaheedana cabto
عقلك كمسؤولة أنا على تايدين بلان قاعدين دول بحنت قدر كان سؤال تمام مغلي صار نكى تاجن إن هبرج على علة تاجن تيو وات ريوط أنا كم أوران رير لي هذا دول بحنت علة تاجن هذا مغلي صار دول بحنت واحد قط مع الدين إن وجه لسان أنصر أخوك دائما أو مظلوما بيدين تقتل ولالكا وأوجه لسان واحد ترى هذا سؤال الآن يدل بحنت هاي سايستا قبل الحياة هرتية دارات ما يدا كلام غير مية دولار ليبيا مية حول ليبيا وتنين سوقين أو إنه يصور رامي ما إنه يصور رامي ما إنه إنه قد دول بحنتي هرتية ولا عليا وحين أنا السوق رامي منين تبي حين أشكر دعية العقدي من الصوتية موسمبيك هي عمان دارات واي صور ربع عطا إن حدود التوقيت هي إن دولار بحصة مو صار وقت كاتي صار إنت ما هاي لكن تيسار ما يدا كلام كان هذا ما لا يصير dadna dawladdi sida bareeg aad ka dhayn dadna dawladdi muusay ka adkaaday labada dawladoodna kala qowo badan haddana kuwi dawladdi sida bareeg ka adkaaday inaannu nidaahno fadhiya kuwi dawladdi Soomaaliland ee qayb kamid oo qoyi galbeed loodan jirayna ay afartii kaaray la hadeen la yiraa ba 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 dr chu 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 it's not tiktok it's not telegram ma shay ku sawir ma aha wixii yaraa inuu bombuunina iyo reerka waa laga gardaray iyo Soomaali oo dhani lahayd muusa lahayn dib joog tayay nan واي دي سيدان دول بانت يا معلم احنا منك متعلم صارت واحد ترى هذا يا معلم احنا منك متعلم كداية مساجك عيارتك كداية مساجك عيارتك كداية طب دول بانتو صوتو رانا واحد هذا شلي موسى يسي ستين حق راو سي جيدي عادوك بس صوتي شلي طولي محمد سلمان حبد الله دعي عادوك ميارا دحي نكي شلي طولي محمد سلمان حبد الله دعي اداه الريال هرك عي هذا كم يلا راعي أنا وعبرت عليه محمد بن الله راعي تتخول عليه ويس قبطان وحنا هل كان يقول سو قرينا ها بلا ليبيا لو ككلو ككلو وحبب نول بعد انت تقعد تاي الله دعوة انت انا لكم محمد سليمان كدلي انت دادوك كدلي شيء محمد سليمان هذا ابدا تاريخ دنا بوك يكون شرته يا معلم انا ما عبرت عليه محمد بن الله راعي نبض بان اليو قرا البان صوت صاروا تشوتشي انا اليو نو الهي وحلوس اخوك الظالم انا مظلوما تشوك بان اليو عاد انت تلقى فريستي شان ايه طبعا سلام محمد سليمان بدبر جوينيس قبورها محمد سليمان نينك سمينا وارل بانت حاجرة يسرع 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 تي يسرع تشرتو هذا مركب حاطه ما تبقى لا تدي ولا حركة كم بعطه مركب تاني يسوق قري يسوق هذا يسرع وحي يسوق قري صار لي هذاي شان يترك الحساب كان يعاني بولا حركة كنا دول بانت الله كان يكون تالا مركب تاني مساج كعيارة دول بانت بتعيد انا قلها هدي علة تعيدين اليوم وحلا يدين هي شنبق الله شنبق أو هرتي الله يدينها يا محمد سليمان وشرتينا يا يدكوني ساقبل لي يا يدكوني يا تكرقتي يا دتك لايي هدي غير الله كلا شيء كاين يا ما شرتين مريي يا ورسن قال دبر كتوكتي يا ومد لايي يا هرك عيد داهر ريالة تعرف من بعنت وادقة هل أنت نبرت الله من دبر كمن توجن marka ay oran in garxad suuq ka maqnaayo halkan u tagay iyo finan ka yareey sameeyaysa hidin baa laysan waxa idin ku maqan 500 oo jirtee yeen maan dele adigu dib baad aray inaad safarfadhi na baashan laga daayay 500 ma jirteena 94 ana Umar Boqor Usmaan Boqor Usmaan oo buur madaw shalay tola wuxuu heshiisiyay Maxamed Saleeman oo isku marday inta isku maratay caawadan horteeda kismaayo la isku leeyna dadka walaal isoo ismaalaayo war marka baashan laga daayo dacayda anagana naga la hala idana dad walaalabaatiin anana dad walaalabaanuna wiilyaabtigiina waynuna Soomaali wada walaalabaaynunahay aynu iska noolaano intiina waa haysataa nabad galiyaan kuwada noolaano inaga daaya dacaydahan iyo orodkan iyo colaadahan iyo waxaan aynu ugu wataa inaga daaya iska wada noolaanne inaga daaya odon baanta habeen badin aqoray hawriidina nabad waa qali walaalayaal dacaydana aynu iska deyno تعيد يقرعنا أين يسكدينو يرواية تا شرح حاجاتكم غلي دول وشرح حاجاتكم غلي دادو الخصم بقولوا دم مشرتين الدليسي فرع لو يابا وصار دقاقة هنا دم مك ويصار دقاقة هنا مك جم بكسية ما عليه هبين بقى واحد حسوس تا سدح جوت أردو البانتا أبطل على السعودي ومن بعد ذلك كلاوسو تشيستو جامع سيادكم بيرا عينو وابي مريين بيرا عينو
جم بطلان دي بوما يصانقان بطلان هالكا وحي هالكا وقسو تلابي ويدي بطلان وما ترتقنو البهانتي دبر قويني أطلب غليتا محمود ما ترتقنو يطلو قبضنا محمود صلابان يطلو قبضنا رير كدبر قوي محمود صلابان وعدو البهانتي أنا وأكو يرقي ليه حنوار وار نبادة قدر نبادة نجا تشوفه نجا فردي. مرك هاد ده كويس تشير تشير عنه. إيه نجا تشير تشير كرنا لبوا ولا لبوا تشير تشير كرنا أمد كلام يل كرنا فردي ده تشير تشير كرتا. نبت قليل دنا وين ناق عليه عقل كنا بت قليل دنا كوب باقي هرتيو. حمل يا الله يسود وادين هوا إنتاز. سواء ده ما مغلا إنسان. ترى شنو وأكو تشرنا إيه ديكر هنقول ردينا. جب متيتين دول بعنتو. جب متيتين. يا يريد هرتيو جب. جب متيتين. ولكن يقول لك ان تكون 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 لك إنا لله وإنا إليه راجعون. هذا أمر ليس. هذا كرسي وينه؟ ودول بحنت يقع عرش عرش شيءنا. بلن وين؟ هذا أمر ليس. لا سعره ما وين؟ عمل يضع مكان دكان إياه. هذا كرسي وينه دول بحنته؟ قد سعره كلا شغال سيا لعك تبوه هذا اللي كيني يوم. كاره الله سعره تكون هي ستين تدمس كده عدين ما وين كاصدعه. هذا كرسي كده عدين أنا وحكا عدين أنتي هو بالله قاعدي. لا ضيع ضيع بعدين أنت نارا سيا برك الله هري. أنا كاسو دونري وأنا كاسو قادري. عمل كلمة شفتو، والله شكون مشغولة هي. كرسي قاعد بنصلح كذا مشغولة مسارية دايرين تحس كذا الفرفر ديو كاميرا ما رئيسي. هذا رمي شو هتان كرسي قال له وياه. أنا بحس صوت دونري يا فرتي قرد موسى كلاه باي. هنتي كلمة ملي. سارت تقول وان كرنا باي باي كرنا نالها. كارا غروة في بالها رين تحس صوت دونري هي. خلاه يني نكرد ماري. شو بتشي النبض يا النبض بيكش يكينس النبض وين تكرسي قد يدي. والله بالله يطلع. أبي يني النبض تكش يكينس سارت كرسي قال له. رين الله يقرني. ولكن يجب ان يكون هناك امر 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 يجب إنا لله وإنا إليه راجعون. هنا هذا رياي دي. قند كرحت يسوي. دول بعنت أجب أنا هاي النجاح هذا. أنا تأجب تيدين أرد غري إني دي بكون نقضاه نقدر يا والدة. دورش أنا كتير رأي كرسي بان شري ستة سنة سوقي إني. حتى يا هي رسول كنا تقعنا على عقد يرو يدين سين أنا قاعدين صدر يه. سأ كل شيء استهتا طنطان ونسوق. بقى لك تكون معي كي ويدين سين. فرما عليك يا صدق أنا تام بقى لك تك. عارف تينا كل هنا سنة تقال لك كوكل يسين. ما هي ويدين ويدين أنا كا. البنت العقل خي هدي سال عقل قادر إنسان محي هرتيو ده كسر لقي سنة موسى هذا هرتيو ويا دين ساك بقولي كنت كنا دولار وقا قادر إنسان حدي جع محي أنا كي ما شرتين ودشين أنا كي اللي كسر ودشين أنا كي ورسن قريب ودشين هدي على موسى بيحين تكاد كتلفون كوك عشان بقولي كنت كنا دولار كسر قادر إنسان ما عادي نص وير تاني دكتور البنت هذا دان وير بدون إنسان ترسل لك عرش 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 إنسان هلا وارنتي أنا هذا رهبين كل عقيدة صوصية يستقعنا كعونا عنا